سلام أكل خرنعة عالم نزلكم سلامكم يزحلي استي بزعوا هيوت حد نبل هيوت انتايا بخميك نقانيا بخميك نمحدرة ويس حدث بزفكر يتولد زعبي مالت حدث بهيوت بزللو زننيا تجاواتاي سحاقاي فتنا زي بقر كم اون أبصرحتو عوتن صفوفن نخخون وي نختخون زحجزو قدم خنات بزحات تقنتي قدات አለው በርግዝ مستفطرو ዝተሓዙ ጸገማት ክህልው ይኽእሉ እዮም ግን ተፈጥሮ ዘይኮኑ ግን ከዓ ባዕልና ንኽፍጠሩ ዕድል እንኸፍተሎም ብፍላይ ሓንቲ ነፍሰ ፁር ከላ ክትገብሮም ዝግባኣ ጉዳያት ብዙሓት ጠቐምቲ ነገራት ኣለዉ ንሳቶም ከ ንፈልጦም ዶ ብኸመይ ከ ንጥቀሞ ዝብል ኣብ ቀጻላይ ርእሲ ሒዘልኩም ክመጽእ እየ